سلام علیکم، وش سلام، جوڑ وشے، بروبر ہے۔ حال کا کجا روگا ہے؟ شاباش ترا، تو بلائیں پسے ایرات کتا، یک ونڈے منی واسطہ راہ نہ داتا ہے۔ یک ما بابا تی واسطہ راہ داتا، ما گونڈوا داتا، راہ داتا، شریں گوشتی بھی کتا تی واسطہ، چون ترا نہ داتگی؟ منی کرا چو ونڈ نیتکا۔ خیر بارے میں گونڈوا روان جست کنا۔ گونڈوا پکا بکا۔ پکا کنا، جست کنا بارے۔ بکا۔ جہانگیر، تو بھی خریبش خیرات مترا داتگا، اوشی منا نرس کیا داتا؟ کرک پل داتا۔ کرک پل، صبر بدن، دو دو ونڈ زیری صبر مش راہ روانگو۔ کرک جان، من پیرک ترا انچو دوست بیتا کہ منی نام ء کتا کرک پل۔ شریں، تئی پلاں بچار چون زیبداراں یار۔ ہاں۔ اے منی گونڈوا یک برے مالا ترا گوشت داتا۔ پدا دومی ونڈی آفتا ترا داتا، تو اے وڑ چیا کنے دو دو ونڈ زیرے لوگیگا کنے؟ بچا اشتو کا خرابی ہونے، ہاں؟ یا ونڈی رسی، دو ونڈ رسی، پروانے۔ تو کرپشن چیا کنے؟ بابا، مہلوک دنیا کرپشن کنگا ہیں، ہر جگہ تو برو کرپشن ہیں، دفتر یا، لوگ یا، بازار یا، منی گوشت تو شی اگاں یک پلی ماں کتا منجل دوکا چی بیش یا؟ بلے تو زانتگا منی ونڈ اولی بیتا، دومی تو چیا زرتا پدا؟ اللہ ء بندہ، ما سالی یک برے کہ گوشتا گندیں، ظاہر میں او دل زانے عاشقاں نا، ما پہ چو سیڑا ایر کنے کہ دو ونڈ اتکا، اے منجل تو کپتا گما۔ شاباش، بلے منی دومی گوشت بارا ہمت ء بدے۔ بابا، تو حیرات کتا، تی حیرات قبول نہیں۔ نہ، من تی رپورٹ دیاں۔ رپورٹ مدے، انی صاحب جند ہمیں سیڑا چکے، منی تئی مسئلہ بلی ہما حل کن۔ ہرچی ہما طریقہ یک بری ترا داتا وان، دومی پدا گونڈوا نہ زانتا غلط فہمی۔ ہاں، جند جائے پیدا کے بلی کہتی، ہاں؟ صاحب جند کے من تے مسئلہ بلی ہما حل کن نا۔ تو جاہلی کنگے نے بس سر۔ ہاں، ما پاری آئی تے پرائی تے سر آیا، اور منی گوشت زیرے، کریم بخش کا من چی بھی دیاں۔ کریم بخش چی بھی دیاں، ہماری گونڈو تو سمجھائیں تے۔ بیا، بیا، صاحب، بیا، بیا، بیا۔ شر۔ بچا، وشبود، من تئی مسئلہ وال کن۔ شر۔ من تو کام کا مڑتگے نا، تو۔ سلام علیکم۔ سلام۔ ڈاڈ وشے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ وشے۔ تو یکی وشبود ہے، یکی کرک پل، مدام علاقہ میں گوزش میں کوکار کتا، چی مسئلہ ہے؟ صاحب، قصور میں وہ نہیں۔ ہاں۔ قصور وہ وشبود ہے گی۔ چیا؟ بس وہ بھی کشتا یا پسے۔ بلے۔ گوانڈ ما اولی سرا داتا۔ ہاں۔ دومی کریم بخش کے بیتا گونڈوا نہ زانتا، پدا تا کرک پلا داتگی۔ ہاں۔ یہ تو چیا زرتا؟ گڑا اے گوانڈ بچا، گوانڈ گوشت سرا شما پدا اڑتے کہ سجے بازار علاقہ نہ، من پسا گوشتا بر نے من قیمت ہے بدا۔ نہ، من گو یا فیصلہ ہی بکاں۔ بابا، من ترا مرگی گوشت کیلوے گران دیاں، بس فیصلہ کنے مرگی گوشت من نظیرہ۔ صحیح گوشت صاحب۔ گوشتی بیتا۔ نہیں، لازم نہیں، پسی گوشت صاحب ترا گوشت، مرگی گوشت ترا دایا۔ منی پس گوشت بی بی۔ شما فیصلہ چون نہ بی، من پولیس ء ٹیلیفون کناں، شما رو براں بند کناں، بلے شما تی فیصلہ کنے۔ پولیس ء؟ او، شما پرچہ دپا 305 تئی کیس کہ تو دو ونڈ داتا۔ تو دو ونڈ زرتا تئی 405۔ بلے گونڈوا داتا، اچھا، گونڈو نہ نا، تو پرچہ دو ونڈ داتا شیا؟ گونڈوا نہ زانتا، ما و یا ونڈے اولی سرا داتا۔ تو زانتا کہ دو ونڈ منی ونڈ یکی، تو چیا دو ونڈ زرتا؟ ما بجے صاحب سال سرا یک بری پسی گوشتے گندے۔ من انچو دو ونڈ را داتا، منی چم سرد بیتگ۔ نہ بابا۔ سال سرا تو، سال سرا گڑا دوئیں ونڈ نہ زیرے۔ شما زانے چونکہ شما وتی انگا ہمیں جرمانہ ہمیں دا پور کنے، ما شما نہ برا شما فیصلہ ہے پدا۔ تو بھی بدے دو نہ، ما شما برا انو فون کنا۔ فون کنا۔ تو بھی بدے دو ونڈ زرتا۔ یارا تو کتا، یارا تھئی قبول بھی بدیے۔ بدی، بدی، شاباش۔ بدی۔ ہاں، شاباش۔ تو تی کم جرمانہ بدے نا۔ ما یارا زیرو کیا بابا، تر فون کرے۔ نہ، من داتا تو بدیے۔ درست تئی کاراں بھائی۔ تئی کاراں۔ درست تئی کاراں۔ نہ، شما ہاں، دو وار۔ درست تئی کاراں۔ درست۔ ارے، ممڑے دل پر بلے، ششر بے۔ شر۔ اگاں سیدھا سیدھا فیصلہ کتے، مرچی زر نشے شتر نہ یا۔ بلے تو گوشت دوے زر ونڈ ما گیشتر مزر۔ تو دوے ونڈ ما زرتے نا۔ کیلو 1500 انچ چو باری شوم میں۔ اے وجہ قوم حال ایں۔ پہ دو ونڈ گوشت سرا مڑتگاں۔ مسئلہ ایشانی فیصلہ ہے، پتہ دگرے توکا بیا صاحب حل بکن۔ بلے شر منی کسہ کمو گرم ترتا، خراب نہ بی پما۔ پہ دو ونڈ گوشت سرا اڑتگاں۔